بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ناظرین، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل ݙاڈھا رپورٹر تے ویڈیو ݙیکھݨ کوں پہلے ساݙے چینل کوں سبسکرائب کریسو اور گھنٹی دے بٹن کوں لازمی دبیسو تاکہ اڳلی آوݨ والی ویڈیو آسانی نال تساں ݙیکھ سڳو۔ تے اڄ دا اے پروگرام ساݙا کالے جرکان، پیلے جرکان دے حوالے نال ہے۔ اڄ ساݙے نال موجود ہن حکیم رحمت اللہ قادری صاحب ساݙے نال موجود ہن۔ تے اساں انہیں کولوں پچھدے ہیں، اے دیسی ٹوٹکے دے حساب وچ او ٻہوں سارا فائدہ ہونے۔ تے السلام علیکم قادری صاحب۔ وعلیکم السلام، ݙاڈھا صاحب خیریت ہے، ٹھیک ہو؟ اللہ پاک دی رحمت ہے، تساں ٹھیک ہو سئیں؟ الحمدللہ۔ اچھا، ساکوں ناظرین سارے کوں جیڑھا نا کالے جرکان دے حوالے نال ایویں ٹوٹکے کجھ ایویں ݙو ترے ݙسیسو چا، تاکہ سارے ناظرین ݙیکھݨ والے کوں فائدہ تھیوے۔ تے سب توں پہلے میں عرض کریساں ایندی حفاظت کرن، یعنی کہ ایندی جیڑھی ہے نا کھاوݨ پیوݨ واسطے نرم غذا استعمال کرن، قبض والی چیز نہ کھاون، کھٹیاں تے میلیاں چیزاں بالکل استعمال نہ کرن۔ صحیح۔ اوندے چ تیل دی سڑی شے، گھیو دی سڑی چیز جیڑھی وی ہووے، او نہیں کھا سڳدے۔ صحیح۔ کیونکہ اوندے نال ودھدے۔ اے ہک نمک والی روٹی وی نہ کھاون، اگر روٹی کھاون تاں بغیر نمک دے کھاون۔ صحیح ہے۔ کیونکہ نمک نال اے 1000 ملی میٹر دے حساب تے ودھدے۔ صحیح ہے۔ کالا یرقان جیڑھا ہے، چھی قسم وچ ہے، پیلا 16 قسم وچ ہے۔ صحیح ہے۔ اور اوندے نال میں تہاکوں اے ݙسیساں، ایندے واسطے اہم ضروری چیزاں جیڑھیاں نا ضرور استعمال کرن۔ سب توں پہلے جیڑھا نا اے استعمال کرن گنے دا جوس، اے لازمی ہے۔ سویرے شام۔ گرمیاں کوں۔ گرمیاں ہوون چاہے سردیاں ہوون۔ صحیح ہے۔ گرمیاں ہوون تے ترے دفعہ استعمال کرن، چار دفعہ استعمال کرن۔ صحیح ہے۔ اگر سردیاں ہوون تے ݙو دفعہ لازمی استعمال کرن۔ کھیرے دا استعمال کرن، مولی دا استعمال کرن، گاجر دا استعمال کرن۔ صحیح۔ سب توں زیادہ گوشت ہر قسم دا بند ہے۔ سبزی دے وچوں صرف توری تے کدو کھا سڳدن۔ صحیح ہے۔ انہاں دے اتے جیڑھے نا غذا دے مطابق، او وی الوݨے جیڑھے کہ پاݨی دے وچ پکا کے کھاسن۔ تے ایندے نال میں ہک دیسی ٹوٹکا انہاں کوں ݙسینداں۔ ساݙے علاقے دے وچ آکھیا ویندے بڑوبا۔ اوندے چ آہدن کوڑتما اردو دے وچ۔ او جیڑھا نے میں کچری آلی کار پیلا ہوندے، گول ہوندے۔ ہر جاہ دے اتے او مل سڳدے، ہر علاقے دے وچ۔ جاہ دے اتے، ملتان، لاہور، مختلف علاقے مختلف علاقے وچ موجود ہے۔ اوں بڑوبے دا استعمال کیا کرݨے؟ اوندا اے ہے کہ تغاری دے وچ کٹ کے اوکوں رکھ ݙیون۔ صحیح ہے۔ پیرے کوں اچھی طرح تے دھوون، یعنی کہ پاؤں کوں اچھی طرح پہ دھلائی کر کے، ٹھیک ہے۔ جیویں گارا مریندے، گارے آلی کار گارا مارن۔ ٹھیک ہے۔ اوندا جیڑھا نا کڑواٹ جیڑھے ویلے زبان تے آسی، ایݙوں نک کنے دھواں نکلݨ لڳ ویسی۔ باقاعدہ۔ صحیح ہے۔ جݙاں کڑواٹ زبان تے پہنچسی، سمجھ گھنو کہ ساݙا یرقان ختم تھی ڳئے۔ اے اوندکوں جڑ کنے بالکل اوکوں ختم کر ݙیسی۔ اگر اوندے نال تساں مقصد ہے مزید کوئی تکلیف ہے تے ساݙا نال ہک قصبہ ہے منگڑوٹھا، تونسے شریف دے نال مقصد ہے منگڑوٹھا شہر موجود۔ اچھا قادری صاحب، اے مولی دا وی ݙسیندن جو مولی رات دے ٹائم کپ کولو ٹنگ کھڑا وو، نمک اوندے اتے لا کولو۔ جی، جی، ہاں۔ تے او سویرے خالی پیٹ نرینہہ ہے، یعنی کہ او استعمال کرو، او وی ایویں سمجھ کالے جرقان دا، پیلے دا او دشمن ہے۔ جی، جی، بالکل دشمن۔ اوں تے نمک تھوڑا جیہا لا کے سئیں، اوکوں جیڑھا نا الٹا ٹنگ ݙیون، او ٻاہر ساری رات کھڑی رہ ونڄے، سویرے او خالی پیٹ کھاون، او وی ٻہوں حد توں بے حد مفید ہے۔ تے ݙوجھا اے وی نال ݙسیندن اپݨا گرم کڑھائی وغیرہ مختلف، یعنی کہ تلی ہولی شے بالکل نیڑے نہیں ونڄݨا۔ میں کسے جیڑھے سالن بݨیسن، او وی پاݨی دے وچ جیڑھا نا کدو جیڑھے ویلے بݨاون یا توری بݨاون، اوندے ٹماٹر کٹ کے ایویں سٹ ݙیون، نہ اوندے چ نمک سٹ سڳدن، نہ مرچ مسالہ۔ اگر وسلیاں دا تھوڑا جیہا استعمال کرن تاں او کر سڳدن، او وی پاݨی دے وچ ابلے ہوئے جیویں ہوندن۔ صحیح۔ ابلی غذا کھاوݨی ہے جب تک یرقان موجود ہووے، ورنہ اے جان لیوا بیماری ہے کالا یرقان۔ ایندے نال پھیپھڑے متاثر تھیندن، جگر پہلے کنے متاثر ہوندے، ولا ایندا خاص طور تے اثر ہوندے وے گردیاں دے اتے۔ اچھا قادری صاحب، معذرت نال میں تہاکوں ڳالھ توں کٹینا پیاں۔ جی۔ جو ݙسیندن او چھا جیڑھی ہک سرائیکی دے وچ چھا اساں سݙینے ہیں سرائیکی اچ۔ ہاں۔ ہر گھر مال جیڑھا ہی رکھی پئے، ہر گھر چھا موجود ہے۔ جناب۔ یا محلے اچ اڳوں پچھوں کہیں نہ گھر اچ لبھ ویندی ہے۔ اوندے اس فائدے ݙسو۔ اوندے چ اے سی سب توں پہلے جیڑھا چھا دا حساب ہووے، او صرف ڳاوی لسی ہووے۔ جیڑھے گائے کی لسی۔ ٹھیک ہے۔ او وی کپڑے دے وچ چھاݨ کے اوکوں پتلا کر کے استعمال کر سڳدن۔ ٹھیک ہے۔ اوندے چ نمک نہیں سٹݨا۔ صحیح۔ اوکوں کپڑے دے وچ بریک دے وچ چھاݨن، ٹھیک ہے۔ تاکہ اوندا تھنداج یا کوئی پھٹی وغیرہ جیڑھی ہووے او وچ ٻاہر نکل ونڄے۔ ٹھیک ہے۔ اوندے نال او استعمال کرن۔ صحیح۔ اور زیادہ تر جیڑھا نا گلوکوز دا استعمال وی کرن جتنا تھی سڳدے۔ کرا کھاون، بے شک کھا سڳدن، پاݨی وی استعمال کرن۔ اوندے نال اگر ایں نہ کرن تاں ٻیا وی ہک انہاں کوں نسخہ میں ݙسی ونڄاں، او شاید مہنگا ہے تھوڑا جیہاں، مہنگے دی وجہ اے ہے کہ اصل شہد ملدی نہیں، چھوٹی شہد۔ جی، جی۔ ہک ہوندی ہے بڑی، ہک ہوندی ہے چھوٹی۔ صحیح ہے۔ اگر چھوٹی شہد ہووے تو اوندی کوشش کرن ہک گلاس پاݨی روزانہ مٹھا بݨا کے اوں شہد دا استعمال کرن۔ الحمدللہ اگر شہد دی ہک بوتل پوری استعمال چا کرن تاں یرقان مکمل طور تے ختم تھی سڳدے۔ صحیح ہے۔ جی۔ قادری صاحب، اساں جناب دے ٻہوں سارے بے حد مشکور ہیں۔ ایں پروگرام دی رونق تساں بݨے وے۔ تے آخر تے میں شکریہ ادا کرینا۔ ناظرین واسطے اے ہے تاکہ اڳلی ویڈیو آوݨ واسطے ساݙے چینل کوں سبسکرائب لازمی کریسو، گھنٹی دا بٹن کوں وی لازمی یاد کریسو۔ اور کمنٹس وی کریسو۔